اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ سبحان اللہ۔ اڄ سک متراں دی ودھیری، کیوں دلڑی اداس گھنیری اے۔ اڄ سک متراں دی ودھیری اے، اڄ سک متراں دی ودھیری اے، کیوں دلڑی اداس گھنیری اے، لوں لوں وچ شوق ودھیری اے، اڄ نیناں لائیاں کیوں جھڑیاں۔ پڑھیے سبحان اللہ، سبحان اللہ۔ اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ فرماتے ہیں، مک چندر بدر شاہ شانی اے، مت چمکے لاٹ نورانی اے۔ مک چندر بدر شاہ شانی اے، مک چندر بدر شاہ شانی اے، ہے مت چمکے لاٹ نورانی اے، ہے کالی زلف تے اکھ مستانی اے، ہے کالی زلف تے اکھ مستانی اے، مخمور اکھیں ہن مدھ بھریاں۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ، ما أجملك، ما أحسنك، ما أكملك۔ سبحان اللہ، ما أجملك، سبحان اللہ، ما أجملك، ما أحسنك، ما أكملك، ما أحسنك، ما أكملك۔ کتھے مہر علی، کتھے تیری ثنا، گستاخ صدیاں کتھے جا اڑیاں۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ پڑھیے سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ آئیے ایک اور کلام کے چند اشعار پیش کرتا ہوں۔ اس کے بعد پھر دیکھیں گے کہ ڈاکٹر صاحب آئیں گے، جو بھی مجلس اجازت دے گی تو پھر اسی حساب سے چلیں گے۔ درود پڑھیے، اللہم صل علی سیدنا محمد۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ بلند حوصلہ رکھݨا چاہیے نا بندے نوں، کدی کدی آ ویندے رہندے وقت۔ اور بآواز بلند کہہ دیجیے، سبحان اللہ۔ اے تہاݙی رات بݨدی پئی ہے، ڳلدی نہیں پئی۔ خوش قسمت لوگ ہیں کہ جڑے نبی دے ذکر چ آ بیٹھے ہوئے۔ اور رب نیلی چھت والا جڑا ہے نا، بندے نوں کدی کدی ازما وی لیندے تے ازمیندا نبی دے ذکر چ ہے۔ یار، تھوڑی جہی تاڑی بھئی آواز ݙیو ذرا، انہاں دے حوصلے بلند چیک کرو، بیٹھے ہیں یا واقعی؟ یار، او تاں نبی دے غلام ݙٹھے وے جڑے گولیاں دی برسات وچ لبیک یا رسول اللہ دے نعرے بیٹھے مریندے۔ او تاں کسے ماواں دے ٻچے ہن نا، او تاں کسے ماواں دے پتر ہن نا، جڑے لبیک یا رسول، گولیاں دی بوچھاڑ وچ حضور دا نام بیٹھے گھندن۔ تساں تݙی تے ٻہہ کے ٹھڈی چھاں تے حضور دا نام بیٹھے گھندن۔ بندے نوں حوصلے، بابا جی سرکار فرماندے نے، حوصلے بلند رکھݨے چاہیدے ہن۔ ہاں، سانوں حوصلے بلند ہوݨے چاہیدے ہن۔ علماء، العلماء ورثۃ الانبیاء، ہک عالم دین دا انتظار بیٹھے کریندے، او وی نبی دا ذکر سݨݨ واسطے کریندے بیٹھے ہن۔ کسے سیاسی لیڈر the نہیں، کسے مذہبی لیڈر the نہیں۔ ہاں، حضور دے غلام دا انتظار بیٹھے کریندے ہن، باعمل عالم دین۔ سرکار دی حدیث نال، ماشاءاللہ، ساݙے کراچی دے دوست بڑے سوہݨے کلام پڑھدے کھڑن، مہمان ہن تے مہمان ہن، حضور دی بھائی نوں سݨدے ہیں۔ حضور نبی کریم علیہ السلام نے فرمایا، تہانوں مبارک ݙیواں میں، ابن ماجہ شریف دی حدیث ہے، بخاری شریف دی حدیث ہے، ترمذی شریف دے اندر یہ حدیث پاک موجود ہے۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا، سرکار فرمایا کہ بھئی، قیامت دے ہک ٹولہ او ہوسی جڑا مفت وچ جنت وچ ویسی۔ مفت وچ، نہ رب انہاں کنے پچھسی، نہ میزان گھنسی، نہ حساب کتاب گھنسی، نہ کوئی شے پچھسی، نہ پچھسی۔ اللہ فرمیسی فرشتہ کوں، انہاں نوں ایویں ونڄݨ ݙیو، ایویں ونڄݨ ݙیو۔ ہک پکی ٹکی حدیث بیان کھڑا کراں۔ فرشتے آکھسن، مالک توں تاں کریم ہے، جے پکڑݨ تے آویں تاں ہک نکے جئے کم توں پکڑ گھنیں، نکی جئی خطا توں پکڑ گھنیں۔ اے تاں وݙے وݙے پاپی تے وݙے وݙے بدکار ہن، وݙے وݙے گناہگار ہن، وݙے وݙے سیاہکار ہن۔ توں ڄاݨی ڄاݨ ذات ہو کے انہاں نوں آکھی کھڑے جنت وچ پہنچاؤ، جنت وچ پہنچاؤ۔ اللہ فرمیسی، تہانوں پتہ نہیں، دنیا تے رہ کے علماء نال محبت کریندے ہن۔ جیو، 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 جاڳو ذرا، جاڳو ذرا۔ جڑے روڈاں تے کھڑے نے، انتظار ہی کریندے کھڑے نا ڈاکٹر صاحب جی۔ تے جڑے پنڈال وچ بیٹھے، ماشاءاللہ، حضور دی محفل وچ سوہݨے سوہݨے نعتاں بیٹھے سݨدے۔ اچھا، اے مفت وچ جنت وچ پئے ویندن، کیڑھی وجہ کنوں؟ کہ انہاں دنیا تے رہ کے صرف علماء دی محبت سینے وچ رکھی۔ سٹیج والے ٻولیندے ہیوے بھلا، یار تساں تے ٻولو۔ تہاݙی خاموشی کوں ݙیکھ کے روڈ والے سوچیندے کھڑن بھئی نبی دا ذکر تھیندا پئے، کیا تھیندا پئے یار؟ بڑے بڑے مہمان سیاسی سماجی آئے ہو، اللہ تہانوں سلامت رکھے، قیمتی وقت کڈھ کے حضور دے ذکر چ آئے بیٹھے ہو نا، نبی دے نعرے مارݨ آئے بیٹھے ہو، اس نبی دے نعرے مارݨ آئے بیٹھے ہو، پتہ ہے تے بعد وچ بیٹھو، زہرا دا بابا پہلے آئے۔ جیو، جیو، جیو۔ اچھا، ہک ایسا ٹولہ ہوسی، اللہ پاک فرمیسی، فرشتے ہو، فرمیسن، جی میرا مالک۔ اللہ فرمیسی، ایکوں پکھ پکھ کے کٹو تے گھیل گھیل کے جہنم پہنچاؤ۔ اللہ پاک فرمیسی، اے او ٹولہ آ ڳئے، انہاں نوں پکھ پکھ کے کٹو تے گھیل گھیل کے جہنم پہنچاؤ۔ اللہ، فرشتے آکھسن، مالک، اے وجہ کیا ہے؟ اور اللہ پاک فرمیسی، اے دنیا تے رہ کے علماء نال بغض رکھیندے ہن۔ علماء نال بغض رکھیندے ہن، بغاوت رکھیندے ہن۔ بھلا آپاں ہݨ گریبان جھاتی پاؤں چا نا، جڑے امام دے پچھوں نماز پڑھدے ہن، گھر ونڄ کے گلے ہی اوندے کریندے ہن، غیبت ہی اوندی کریندے ہن۔ چوہدری، آکھے جی، آکھے اڄ مولوی صاحب دی ستھݨ اچی ہاوی، ݙٹھی ہاوی؟ گھر ونڄ کے جے کوئی شناسی کارڈ تے لوٹی ملسی نا، بس گھر ونڄ کے آکھسی، چوہدری، آکھے جی، اڄ سجدے دے اندر مولوی ہک پیر اچا چاتی پیا وی، ٻیا جھکا کیتی پیا وی۔ اے گلہ ہے، گلہ۔ کیا؟ کیا؟ ٻولو سارے۔ ہاں، ݙیکھو یار، او مولوی نہیں، ایہے مولوی ہن جیڑھے تہاݙے دین دی حفاظت کرݨ والے۔ ایہے مولوی ہن جمشید بھائی، جیڑھے دین رسول اللہ دی حفاظت کرݨ والے۔ او مولوی نہیں جیڑھے چوکاں وچ ٻہہ کے گولیاں دی بوچھاڑ ہے، ایݙوں حکومت ظلم و ستم کریندی ٻیٹھی ہے، اݙوں جناب گولیاں ہن، اݙوں آنسو گیس ہے، اݙوں سدھے اسٹریٹ فائر ہن، لیکن او ہکا ڳالھ ٻیٹھے کرن، ستم گھرے دھرا، ہنر آزمائے، توں تیر آزما، ہݙ جگر آزمائے۔ ہک ترانہ لبیک تے لکائی ودے، تے لبیک دا ترانہ لوایا۔ ہاں، نعرہ لاؤ، نعرہ تکبیر۔ کھڑا کرو، کھڑا کرو، تاکہ عطاری بھائی لبیک دا ترانہ لاوے، ساݙے وچ ہک جوش جذبہ پیدا تھیوے۔ او مریدکے ٻہہ کے نبی دے غلامو، حضور نال وفا وچ ݙیو۔ اڄ خالد پور وچ ٻہہ کے محمد دے نعرے وچ مرے نہیں آئے۔ لواؤ بھائی، بولو، بولو۔ نہیں ہے۔ اللہ اکبر۔ لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، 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 لبیک۔ اے آسمان توں گواہ تھی ونڄ، لبیک۔ اے آسمان توں گواہ تھی ونڄ، اے آسماناں دے راہوݨ والے چن توں ہی گواہ تھی ونڄ۔ اڄ خالد دی دھرتی کتنی خوش نصیب ہے، جیڑھی لبیک دے نعرے وچ بݨی ہے۔ لبیک، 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 لبیک۔ حضور نبی کریم علیہ الصلوٰۃ والسلام دے غلام صدیق اکبر پاک دا کیڑھا نعرہ ہے؟ لبیک یا رسول اللہ۔ اچھا، اے تاں غلام تھی ڳیا نا، حضور دا ہک گݙا ہے، جیکوں اللہ دا قرآن یعفور آہدا ہے۔ ڄاݨدے ہو؟ نبی سئیں فرماون نا، یعفور، تو او گردن جھکا کے آہدا ہے، لبیک۔ یعفور، نبی سئیں آکھے نا گݙا کوں۔ اوئے گݙا تھی کے محمد دی شان سمجھی ٻیٹھے، حکومت والے نہیں سمجھدے ڄاݨدے یار۔ ہاں، ٻولو تو سہی یار۔ نبی سئیں فرماون یعفور، پر او آ کے گردن تے جھکاوے۔ نبی سئیں دے اڳے گردن جھکا کے آکھے، سمجھ والا حکم، لبیک، حاضر ہاں۔ نبی سئیں فرماون، ونڄ غلام کوں سݙ آ، فلاݨے بلال کوں سݙ آ، یا صدیق پاک کوں سݙ آ۔ او گݙا ایویں ڳلی وچوں بھڄدا ونڄا، بھڄدا ونڄا، بھڄدے بھڄدے ونڄ کے دروازے دے اتے ہک نکر ماریا، ایویں سر دی ٹھوکر ماریا، ٻئی ماریا۔ جݙاں دروازے توں غلام واپس آوے نا، ایویں گردن ہلا کے آہدا، چل تیکوں نبی پیا سݙیندے۔ میݙے نبی دی شان ہووے، جیندے دروازے تے گݙا کوں سمجھ آ ویندی ہے یار۔ لیکن ایکوں آکھݨا نہیں چاہیدا۔ جتنے ݙیہاڑے زندہ رہے، نبی سئیں دے کنے پچھے، سݨا وے، کیندی پہلے حکومت اچ آں؟ اس آکھیا، یا رسول اللہ، میں ہک کافر کول آمی، کافر کول آمی۔ ہک ڳالھ میں تیکوں ݙسی ونڄاں، سوہݨیا، جݙݨ ہی میکوں کافر چیندا ہا نا، میݙے اتے چڑھدا ہا، میں اوکوں پرت کے تلے سٹ گھتیندا، کٹیندا ہائی، مریندا ہائی، لیکن میں اوکوں اپݨے اتے چڑھݨ نہ ݙیندا ہامی۔ ہکا ڳالھ کریندا ہامی، میݙے اتے جݙݨ ہی چڑھسی، زہرا دا بابا چڑھسی۔ جݙݨ ہی چڑھسی، زہرا دا بابا چڑھسی۔ ظالما، توں میݙے اتے نہ چڑھ، توں پلیت ہیں، اے میݙی پشت تے جݙݨ ہی چڑھسی، خاتم النبیین چڑھسی۔ اچھا، نبی سئیں پچھا، ہے وے گݙا، تیݙی نسل اڳاں چلسی؟ آہدے کملی والا، جیڑھی نسل چوں میں ہاں، میݙی نسل چوں اڳاں کائنا چلسی۔ سرکار فرمایا، او کیوں؟ اس آکھیا، کملی والا، توں آخری تے میں وی آخری۔ تیݙے بعد نبی کائنی آوݨا، میݙے بعد اڳاں نسل کائنی چلݨی۔ کملی والا، تیݙے بعد نبی نہیں آوݨا، میݙے بعد نسل نہیں چلݨی۔ تاریخ دے اندر آندے نا کہ او جݙاں حضور دی وفات تھئی، حضور دنیا توں پردہ فرما ڳئے، اس گݙا نے حضور دے عشق اچ ایویں روندا ہا، ایویں روندا ہا، جیویں ٻچہ ماں دے دودھ توں بغیر روندا۔ حضور دے ہجر اچ، حضور دی جدائی برداشت نہ کر سڳدا ہا، حضور دی جدائی برداشت نہ کر سڳدا ہا، ایویں رونا۔ اچھا، ترائے ݙینہہ گزرے حضور دے انتقال توں بعد، گݙا نے اپݨے آپ کوں کھوہ اچ سٹ کے چھلانگ مار کے اپݨی زندگی ختم کر چھوڑی۔ ہکو سبق ݙے ڳیا، جتھے یار نظر نہ آوے، اتھے جیوݨ دا فائدہ کوئی نہیں۔ سمجھ آندی پئی؟ اڳوں میݙے نبی دا ذکر ارفع و اعلیٰ ہے۔ اڄ اساں خوش قسمت لوگ ہیں، بسترا چھوڑی ٻیٹھے ہیں، مٹھی نندر چھوڑی ٻیٹھے ہیں، گھر چھوڑی ٻیٹھے ہیں، بھاویں بکھے ٻیٹھے ہیں تے بھاویں ترسے ٻیٹھے ہیں، لیکن ٻیٹھے حضور دے ناں تے ہیں۔ اعلیٰ حضرت عظیم البرکت شاہ امام احمد رضا خان فاضل بریلوی فرمیندن، آپ فرمیندن، جݙاں حشر دا میدان ہوسی، نفسی نفسی دا عالم ہوسی، نہ ماں دھی دی ہوسی، نہ دھی ماں دی ہوسی، نہ پیو پتر دا ہوسی، نہ پتر پیو دا ہوسی، ہکو زہرا دا بابا ہوسی، جیڑھا دامن شفاعت کھول کے آکھسی، آکھسی نہ گھبرا، حشر دے میدان وچ ساری دنیا چھوڑ ڳئی، پرواہ نہ کر، میں زہرا دا بابا آیا ٻیٹھاں۔ ول میں کیوں نہ آکھاں، حشر میں میری شفاعت۔ میں تقریباً ترائے ݙینہہ تھی ڳئے، میں ڈیرہ اسماعیل خان وچ پروگرام پڑھے۔ ݙینہہ دے ݙو، رات دے ݙو، چار توں چھی پروگرام، چھی پروگرام میں پڑھ کے آیا۔ اڄݨ تک میں چار راتیں تھی ڳئے، ستا نہیں، پنجویں رات ہے۔ لیکن میں ول وی کڑک کے حضور دا ذکر کھڑا کرینداں۔ حشر میں ان کی شفاعت سے مصطفیٰ انداز دیدار حشر میں شفاعت زہرا دا بابا ہے۔ کھول کے اپݨی امت کوں اپݨے سینے نال لیسی۔ سارے جنتی لوگ جنت وچ، جہنمی جہنم وچ، حضور دے گستاخ جہنم وچ، حضور دے نامراد بھوڳݨ والے جہنم وچ، حضور نال پیار کرݨ والے جنت وچ۔ نبی سئیں فرمیسی، صدیق، رات دا ویلا ہے، عطاری وی جاڳدا ٻیٹھے تے تساں وی جاڳو ذرا۔ نبی سئیں فرمیسن، صدیق، فرمیسن، جی یا رسول اللہ۔ فرمیسن، عمر، فرمیسن، جی یا رسول اللہ۔ فرمیسن، عثمان، فرمیسن، جی او مکمل ایمان۔ نبی سئیں فرمیسن، علی، فرمیسن، جی سوہݨا۔ صدقت یا رسول اللہ، فداک سوہݨیا، حکم ہووے۔ نبی سئیں فرمیسن، آؤ اساں چارے یار کٹھے تھیوں، پنجواں میں محمد، کٹھے تھی کے چلاں، چلوں جہنم، جہنم دا ہک چکر لا کے آؤں، متاں کوئی میرا غلام، متاں کوئی میرا کلمہ پڑھݨ والا جہنم وچ نہ سڑدا کھڑا ہووے۔ او ایمان والا، خالق پورہ دی دھرتی تے ٻہݨ والے ہو، رات دے 12:30 وڄ ڳئے، او نبی نال وفا کرݨ آئے ٻیٹھے ہو، او نبی نال محبت کرݨ آئے ٻیٹھے ہو، او نبی نال پیار کرݨ آئے ٻیٹھے ہو۔ جݙاں نبی سئیں جہنم والے پاسے ٹرسن، جہنم دی بھا پچھاں بھڄسی۔ جہنم دی بھا پچھاں بھڄسی۔ تے نبی کریم علیہ السلام فرمیسن، جہنم توں کݙے کݙے پئی ویندی ہیں؟ عرض کریسی، کملی والیا، جے تیرا قدم میرے وچ لڳ ڳیا، میں بجھ ویساں، میں وسم ویساں، میں ختم تھی ویساں۔ حضور نبی کریم علیہ السلام دے غلامو، ہݨ آکھسو مولوی صاحب او کیویں؟ نبی سئیں تاں جہنم وچ ویندے پن، بس جہنم دا چکر لاوݨ، جہنم دی بھا پچھاں پئی ویندی ہے۔ آؤ میں تینوں ݙساواں، دنیا دے اتے حضور دی بیٹی روٹی پکائی ہے گھر دے اندر۔ نبی سئیں پچھے، زہرا، فرمایا، جی لجپال، کے ٻیٹھی کرینی ہیں؟ کملی والیا، روٹی ٻیٹھی پکینی ہاں۔ حضور نے ایویں پیڑا چا چاتے، سرکار نے پیڑا ودھا کے تندور وچ چلائے۔ حضور گھروں ٻاہر تشریف گھن کے چلے ڳئے۔ حضور کافی دیر آئے، ݙٹھے نے، زہرا پاک تنور تے ٻیٹھی ہے، اوں جگہ تے ٻیٹھی ہے۔ حضور نے فرمایا، اے زہرا، فرمایا، جی لجپال، کے ٻیٹھی کرینی ہیں؟ آہدی کملی والیا، جیڑھیاں روٹیاں میں پکائن، او پک ڳئن۔ جو تہاݙے ہتھ لڳے او نہیں پکی۔ اچھا، ہݨ میں تہاݙے کنے پچھداں، او خیر ہے سئیں، دعا منگدے ہیں، دعا ہی ٹائم تے منگ گھنسوں، اللہ دی رحمت ہووے۔ عوام عشق مصطفیٰ اچ گرم ہوئی ٻیٹھی ہے۔ اونی کوئی اساں انہاں دا کوئی بنہ تاں نہیں کپی ٻیٹھے یار۔ تے تہاݙی ساݙی کوئی لڑائی ہے یار؟ انتظامیہ کݙے ڳئی؟ اوئے بابا، انہاں کوں پاݨی دا گھٹ تاں پلاؤ چا یار۔ اے وی شودے سچے ہن۔ مغرب کوں آئے ٻیٹھے تے رات دے 1 وڄے دی پئی ہے، اے تے سچے ہن شودے۔ ہاں، بڑا وݙا واسطہ ݙتے۔ انتظامیہ نظر نہیں آندی، شودی پریشان ہے۔ انتظامیہ ویلا ہی نہیں ݙیندی، چلو مولویاں کوں ویلا ہی نہیں ݙیندی، او لکی ودی ہے۔ مطلب پتہ سویرے نسوار کی مطلب۔ ماشاءاللہ۔ نہ، نہ، لڑائی نہ کرو بھائی، لڑائی نہ کرو یار۔ او لڑدے نہیں، او اصل وچ بندہ او آہدے نا، ہکو چنڳا جیڑھے ویلے ہک ٻیڑی دے پیر۔